Telefon ket o bekle. Oğlum ama ne zaman. نوگاز الجنيفة مع سويسرا وبرف ياريت آگیری. نیب دەمژمێرێ مای دەبێت دەمژمێر 12. نوکە ده خولەکێت ماین بوو دەمژمێر 12. ڕاستی خەلک گەلە گەلەکی هاتی و گەشوهەوە گەلە خۆشە ڕاستی. بره فول فول و جورایکی از الجنیفه راستی هنوز کده چیه بد ده خوش بد نخوش بد همه ایه بیه نه سکه پرچه چند کشخه لا پو نوکه ایک خولک مای ده بد دمجمیر 12. هنوز آویر تشتکل بی اوه چیه ام نزانن. Telefon ket o bekle. Bonne année, bonne année, bonne Attends, هات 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 می‌گیره. حبيبي قرآن لو Ça c'est magnifique. اولا motivation نینه. Hey, motivation. Mamacita! Nöke yariyet agirî bi dimayî katin. Astî gele gele law bîn. Axaftina de çi bû yariyet agirî seyda? Oğlum ama nizan.